بوم، هلو ايفري ون، ويلكم باك ان ذا انجلش كورس. وير جونا ستارت فروم بيج 91. قاري الحلوين، نركز قوي علشان ننطق صح. بص يا حبيبي، احنا عندنا النهارده اول حاجه هنبدا بيها مقطعين. اول مقطع اسمه تي يو ار اي، تي يو ار اي، ده بننطقه تشر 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 تشر. فهنا هنقول ايه؟ بيكتشر بيكتشر picture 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 nature nature. يلا ننطق picture nature picture nature picture picture nature. nature جميل قوي، ادي اول واحد تي يو ار اي، نقول تشر بيكتشر نيتشر. طيب الثاني اس يو ار اي، اس يو ار اي، بص ده هننطقه عامل ازاي؟ جر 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 جر. جر Yeah. بص هنا هنقول ايه؟ treasure Treasure. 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 قول معانا يا مالك، treasure Treasure. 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 measure Measure. measure Measure. treasure Treasure. measure Measure. treasure treasure measure. measure طيب يلا بقى نقولهم picture. picture يلا يا شطار يقولوا معانا picture picture nature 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 treasure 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 measure measure treasure treasure measure. measure يلا قولي لي كده يا لول، picture picture nature nature treasure treasure measure measure. measure برافو عليكي، اكسلنت. حور، Thank you, Mr. Picture. picture Nature. nature Treasure. treasure Measure. measure. برافو يا حور. يلا يا سارة، Picture. picture Picture. Nature. nature Nature. Treasure. treasure treasure measure measure. thank you. منور، picture nature treasure measure. ايه الجمال ده، برافو. يلا معاذ، يلا مالك، picture nature treasure لا قول treasure treasure measure measure. measure قول تاني treasure measure. يلا يا محمد، picture لا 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 لا، stop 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 stop، ما تقولش picture، لا
picture picture picture. بص يا عمو picture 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 nature nature. قول ورايا تاني picture picture nature nature treasure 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 measure measure. Thank you. ساجدة picture nature treasure measure treasure measure treasure measure treasure measure treasure measure. أحمد أبو النور بيكيت. لا قول ورايا يا حبيبي picture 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 يا حبيبي حبيبي اسمعني انا بقول ايه انا ما قلتش picture انا قلت picture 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 nature nature treasure treasure measure measure. Thank you. Zizo. Picture. Nature. لا لا لا. زيزو زيزو قول ورايا زيزو. Picture. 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 Nature. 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 Treasure. Treasure. Measure. Measure. Thank you. Juju. Picture. Nature. Treasure. Well, it treasure. Measure. Treasure. Measure. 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 آه نخطفها كده. Treasure. Treasure. Measure. Measure. أيوة كده برافو. لارا انت قلتي ولا لسه؟ لسه. قولي يا حبيبتي. Picture. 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 Nature. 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 قولي ورايا يا حبيبتي. Picture. Picture. مش picture. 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 في تي يا قلبي picture. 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 Nature. Nature. Treasure. Treasure. Measure. Measure. Thank you. Farfura. Picture. Nature. Treasure. Measure. حبيبة قلبي انت ركان. Picture. Nature. Treasure. اخطفها يا ركان. قول treasure. Treasure. Measure. برافو عليك يا حبيب قلبي. اسلام. Picture. Nature. Treasure. Measure. بص treasure. Treasure. Measure. Measure. برافو عليك. أحمد حمدي. Picture. Picture. Nature. Nature. قول ورايا تاني. Picture. Picture. Nature. Nature. Treasure. Treasure. Measure. Measure. Thank you. حد ما قراش؟ لا. طيب هنروح للجزء الثاني اللي بعد ده.
بصوا حبايب قلبي، احنا عندنا المقطع ده سن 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 تي اي او ان سن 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 تي اي او ان سن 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 تي اي او ان سن سن Station. Station. انا ما قلتش ستيشن، لا قلت ستيشن سن مش شن. ستيشن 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 كومبيتيشن competition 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 station competition شن ده الأول أهو. طيب التاني بقى اسمه جن جن جن. ايه الجن ده بقى؟ او اس اي او ان ده هننطقه جن جن اس اي او ان جن اس اي او ان جن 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 اس اي او ان يعني هناخد كلمة television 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 excursion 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 television excursion television excursion television excursion television excursion يلا نقرأهم مع بعض ونقرر شو الطور station يلا نقول station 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 يعني محطة train station محطة القطر station station competition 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 يعني مسابقة أو منافسة أو بطولة competition competition television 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 excursion excursion يعني نزهة excursion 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 يلا آخر مرة station station competition competition television television excursion excursion يلا شباب station station competition competition television television excursion excursion اوكي الجزء اللي بعد كده O U S دي هننطقها كده famous miss famous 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 dangerous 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 famous famous
dangerous dangerous famous famous dangerous dangerous beautiful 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 تي عاملة زي دي كده beautiful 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 helpful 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 يلا famous famous dangerous dangerous famous famous يعني مشهور dangerous dangerous خطير beautiful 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 جميل helpful helpful متعاون بيساعد الناس اهو اقري كده famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful برافو عليكي يلا لولي famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful برافو منورة famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful yes good job سارة famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful thank you مع مالك famous famous dangerous dangerous beautiful beautiful helpful جميل سجدة famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful bravo Zizo famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful yes bravo حور قلبي yes Mr. famous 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 dangerous dangerous beautiful beautiful helpful helpful yes bravo Aisula famous famous dangerous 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 beautiful beautiful helpful helpful bravo Huda famous بص يا محمود انت ما كنتش قاعد واضح يعني قول ورايا famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful جنى famous قولي ورايا famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful bravo Aysel thank you mister turn your microphone on ya Aysel
ضغطة واحدة بس على المايك ايس. ايوه قول كده شغال. ها اقري روحي يلا. ممكن تقولي ورايا؟ طيب famous صوت عالي بقى. famous famous dangerous. علي صوتك شوي. beautiful ده من عندك انت يا حبيبتي عشان النت عندك وحش. helpful حاولي بقى لو في حد عندك بيستخدم نت يقفله دلوقتي لحد السيشن بتاعتك ما تخلص. احمد حمدي famous. قولي يا اسلام. famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful. good job برافو عليك. احمد ابو النور. هو ابو famous dangerous beautiful beautiful helpful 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 helpful. yes احمد حمدي. يلا حبيبي. famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful. برافو عليك. excellent. الجزء اللي بعد كده لما محمد يقرأ. صح صح يا مالك. يلا عمي. famous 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 dangerous dangerous beautiful beautiful helpful helpful. thank you so much. ده اللي احنا اخدناه النهارده يا شباب اخر جزء في الفونكس. هنراجعه سريعا كده مع بعض. بدأنا من بيج 91 قرينه مع بعض. راجع معايا كده يلا. picture picture. طلعي الهوا من البي. picture picture nature nature treasure treasure measure measure station station competition competition television television excursion excursion famous famous dangerous dangerous beautiful beautiful helpful helpful. good job. ده الهوم ورك بتاعنا. وقفنا في بيج كام بقى اصدقائي في الـ في الجرامر؟ مستر الجزء الاخير اللي في 108 حضرتك اللينك فصل وما يعني وما حلتهوش اللي هو المربع ده. ايوه. طيب بصوا يا حبايب قلبي اقروا معايا كده وركز معايا كده.
اعرف معاني الكلمات دي ونطقها ازاي علشان نقول احنا هنعمل ايه هنا. عندنا اول كلمه، كلمه hungry. hungry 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 يا ترى ايه اللي مطلوب مننا في المربع ده؟ ركز معايا بقى، مطلوب مننا في المربع ده ان احنا هنتعلم ان احنا نسأل سؤال، هل انت، يعني لما تقول لصاحبك او تقول لاي حد في الدنيا عايز تقول له هل انت جعان، تروح قايل له are you hungry، are you hungry، are you hungry، are you hungry. هو يرد عليا يقول لي yes I am، yes I am، are you hungry، no I am not، no I'm not. Are you hungry? Yes, I am. Are you hungry? No, I am not. No, I'm not. No, I'm not. يلا اسأليني انت. Are you hungry? Yes, I am. Are you hungry? No, I'm not. حلو قوي. طيب بعد كده عندي كلمة sleepy. Sleepy يعني نعسان، عايز ينام. فانت عايز تقول لحد هل انت عايز تنام، تقول له are you sleepy، are you sleepy، yes I am، yes I am، are you sleepy، no I am، no I'm not، no I'm not، are you sleepy، yes I am، are you sleepy، no I'm not، you ask me are you sleepy, yes I am، are you sleepy، no I'm not. انت هتعمل كده بقى مع اي حد بقى، باباك، مامتك، اخوك، اختك، اي حد. هنا هتقول لحد بقى thirsty يعني عطشان، are you thirsty، قولوا معانا يلا are you thirsty، are you thirsty، yes I am، yes I am، are you thirsty، are you thirsty، no I'm not، no I'm not. دي هل انت عطشان. هل انت متجوز، are you married، are you married، yes I am، are you married، no I'm not. ما تخافيش يعني لو قلت yes I am هتبقي متجوزة بجد. هل انت اب او ام، الاب والام مع بعض قلنا اسمهم parents، parents، واحد فيهم بس اسمه a parent، فهنقول له are you a parent، are you a parent، yes I am، yes I am، are you a parent، yes I am، no I'm not. single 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 يعني عازب مش متجوز، are you single، yes I am، yes I am، are you single، no I'm not. هل انت سعيد، are you happy، are you yes, yes I am، yes are you I am، happy، no I'm not. هل انت مرهق، are you tired، yes I am. هل انت عصبي، are you nervous، no I no I'm not. هل انت ودود وحبوب وكله بيحبك، are you friendly، yes I am. هل انت كسول، are you lazy، no I'm not. هل انت بردان، are you cold، no I'm no I'm not. الكلمة دي بقى اسمها comfortable، comfortable، لا لا ال OR ما تقولهاش، قولي comfortable، comfort، comfortable، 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 are you comfortable، yes I am، هل انت مرتاح، are you comfortable، no I'm not. هنا لو تقول له هل انت من مصر، are you from Egypt، yes I am، are you from America، no I'm not، no I'm not. يبقى هو الجزء ده علشان كده، عشان تعمله مع مامي او داري او اي حد، تعمله مع بعض، انت تسأله مرة ويجاوب، وهو يسألك مرة وانت تجاوب. لا.
اوكي. بعد كده النهارده بقى بنبدا ناخد فيرب جديد، فيرب هاف، هاز. هاف او هاز الاثنين دول معناهم يمتلك. هاف او هاز معناهم ايه يا حور؟ يمتلك. طيب مين بيحب هاف ومين بيحب هاز؟ هنا نغني اغنيتنا ونقول هي شي ات والمفرد دول بيحبوا الاس، هي شي ات والمفرد دول بيحبوا الاس. يبقى اللي بيحب الاس هيروح لهاز. المفرد بقى مثلا ليندا هاز، مالك هاز. طب لو the cat has، يبقى هي شي ات والمفرد دول بيحبوا الاس يروحوا عند هاز. طب مين اللي مش بيحب الاس؟ اي، وي، يو، ذي والجمع. مثلا كيدز الاطفال دول مش بيحبوا الاس، بيحبوا المصدر بس، بيحبوا هاف. يبقى اي هاف، وي هاف، يو هاف، ذي هاف، كيدز هاف. اي هاف يعني انا امتلك، وي هاف نحن نمتلك، يو هاف انت تمتلك او انت تمتلكين، يو هاف انتم تمتلكون، ذي هاف هم يمتلكون، كيدز هاف الاطفال يمتلكون، هي يز هو يمتلك، شي يز هي تمتلك، إيداز إيداز هي تمتلك، لينداز مالكاز، دكاداز. يبقى عرفنا مين بيحب هاز ومين بيحب هاف ومعناهم يمتلك. طيب تعالوا بقى نشوف كده الشطار هيعرفوا يجاوبوا هنا مين بيحب هاف ومين بيحب هاز ولا لا. يا محمد اي هاف ولا هاز؟ هاف هاف. اي مش بتحب الاس يبقى هتقول هاف. ايوه اي هاف ا ديكشنري يعني انا امتلك قاموس. اي هاف ا ديكشنري، اي هاف ا ديكشنري. ممكن نقولها اي هاف ا ديكشنري، انا عندي قاموس، امتلك قاموس. طيب يا حور كيت اسم بنت، هاف ولا هاز؟ هاز هاز. برافو، علشان هي بنوتة مفرد يبقى هاز. كيت هاز ا بلو بن، عندها قلم ازرق. يا ليندا شي هاف ولا هاز؟ شي هاز. شي هاز ا بلو نوت بوك، كمان عندها كراسة لونها ازرق. احمد حمدي يو هاف ولا هاز؟ فريدة have. ماشي أحمد قال لي you have a pen in your pocket، أنت تمتلك قلم. يلا يا فريدة باب اسم ولد، have. علشان مفرد بابز، a notebook on his desk، يمتلك كراسة على مكتبه. جميل. طيب زيزو أنا and Bob دول اتنين اهو، انا وباب، هاف ولا هاز؟ هاز. هاف برافو، هاف بياخد هاز والجمع ياخد هاف. يبقى انا وباب عندهم نوت بوكس، بيمتلكوا نوت بوكس. يا لارا ذي هاف ولا هاز؟ ذي مش بتحب الاس. ايوه ذي هاف بنز تو، بيمتلكوا أقلام كمان. يا مالك سمير is a student in our class، سمير طالب في فصلنا، he have ولا has؟ has has. he has a red grammar book، yes. طيب يا حودة I have ولا has؟ I have. I have. Yes, I have a grammar book. I
مش بتحب الاس، يبقى قلنا لها I have a grammar book، انا امتلك كتاب جرامر. يا ايسولا it have ولا it has؟ It has. بص يا ايسولا، لو انت عايزة تبقي متأكدة وما تسأليش حد، اول ما تكوني عايزة تعرفي have او has تعملي ايه؟ تروحي مغنية الاغنية تقولي ايه he she it والمفرد دول بيحبوا الاس. مين اللي فيها اس، has ولا have؟ has. يبقى it هتحب مين؟ has. يبقى نقول it has a red cover، على طول نغني الاغنية هنروح عارفين على طول. رودينا، you and I are students، انت وانا طلبة. we have، برافو عليكي. we have books on our desks. سجدة، مايك اسم ولد have ولا has؟ has. برافو، المفرد ياخد has. جنى، سارة، سارة has. برافو، سارة مفرد أخذت has. سارة has a wallet in her purse، عندها محفظة. تاليا، نادية isn't in class today، نادية مش في الفصل النهاردة because she have ولا has؟ have. she بتحب الاس، أيوة، يبقى has. she has the flu، عندها انفلونزا. ركان، بص يا ركان، بصوا يا شباب، دي كلمة مستر ودي كلمة مس. مستر مس، يبقى هنا مستر and مس جونسون دول اتنين، مستر ومس جونسون، have ولا has؟ have. عشان هما جمع، have two daughters، عندهم بنتين. لام، ducks البط، ducks have. برافو، ducks جمع، يبقى ducks have feathers، البط عنده ريش. أحمد حمدي، a duck has. جميل. أيسل، مامت، لو قلت أيسل هقول أيسل have ولا has؟ have. أيسل has a car، أيسل تمتلك سيارة. برافو، يبقى عرفنا هي شي إت والمفرد بيحبوا الأس ياخدوا has، والباقيين I, we, you, they والجمع مش بيحبوا الاس ياخدوا هاف. طيب تعالوا بقى ركزوا قوي قوي في الحتة اللي جاية دي، الجزء اللي جاي ده هناخد فيه illnesses، يعني أمراض. illnesses أمراض. بصوا يا شباب، كلمة ache يعني مرض، ache يعني ألم وجع. لو عندي ألم في ودني أقول عليه earache، احنا قلنا كلمة ache يعني وجع أو ألم، ache وجع أو ألم، ache. لو عندي ألم في ودني قلت هقول عليه earache. طب عندي ألم في راسي اللي هو الصداع نقول عليه headache. لو عندي ألم في سناني أقول toothache. لو عندي ألم في بطني في معدتي stomachache. لو عندي ألم في ظهري، الظهر اسمه back، يبقى اسمه backache. لو عندي ألم في مثلا إيه كمان؟ قلنا earache ألم الأذن، headache الصداع ألم الرأس، toothache ده ألم الإيه؟ الأسنان، stomachache ألم المعدة، backache ده ألم الظهر.
دي الأمراض. المرض لازم نحط قبله أو آن، فهنا ألم الظهر نقول عليه أباكيك، ألم الأسنان أتوثيك، ألم الأذن أنيريك. أهو تعالوا نقرأ الأمراض بقى كويس عشان دي لازم تكون عارفها وحافظها. Backaches, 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 backaches. ده ألم الظهر عشان تبقى عارفه عشان هتحتاجه دلوقتي في الأسئلة. Backaches, backaches. A headache, a headache. صداع. A headache, a headache. A stomachache, a stomachache. ألم المعدة أو المغص. A stomachache, a stomachache. A cold, a cold. A cold يعني برد. I have a cold, أنا عندي برد. A sore throat, a sore throat. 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 A sore throat يعني التهاب في الحلق اللي هو الوجع اللي في الزور لما بنشرب بقى حاجات سخنه وكده. A sore throat, a sore throat. ألم الأسنان. Toothaches, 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 toothaches. السخونية بقى اللي بنحط الترمومتر كده الحمى. A fever, a fever, a fever, a fever. هقولهم مرة تانية ونركز فيهم علشان مهمين قوي. Backaches, backaches, backaches. ألم الظهر. A headache, a headache. الصداع. A headache, a headache. ألم المعدة. A stomachache, a stomachache, a stomachache, a stomachache. البرد. A cold, a cold. التهاب الزور. A sore throat, a sore throat. ألم الأسنان. Toothaches, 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 toothaches. السخونية الحمى. A fever, a fever. Yes. احنا اخذنا من شوية have او has بمعنى يمتلك، لكن have و has دي يا حبايب قلبي لو جي بعدها مرض هيبقى معناها عنده. يعني لما اقول I have a cold يعني انا عندي برد. She has a toothache يعني هي عندها ألم في الأسنان. يبقى أنا عندي هاف وهاز مع الأمراض يعني عنده أو مصاب بي. طيب تيجي نقول أنا عندي برد. أنا يعني إيه؟ أي أي هاف ولا هاز؟ هاف. برد. I have a cold. أنا عندي برد. طيب يلا نقول هي عندها برد. She has a cold. She has a cold. She has a cold. طيب يلا نقول مالك عنده سخونية. السخونية اسمها a fever. مالك have ولا has؟ مالك has. has a fever. has a fever. مالك has a fever. طب لو مالك and دينا. مالك and دينا have ولا has؟ has. مالك have ولا have؟ have. have.
have. مالك and Dina have a fever. يبقى مالك ودينا عندهم سخونية. حلو. بص الكلمة دي اسمها the patient. The patient. The patient يعني المريض. وده الجمع بتاعها. The patients. يعني the patients. The patients يعني المرضى. The patient المريض ياخد have ولا has؟ Has. طيب عنده ألم في الأسنان. The patient has toothaches. طيب the patients الجمع المرضى have ولا طيب عندهم ألم في الظهر. في كتابنا هنا يا شباب دي الأمراض موجودة فوق وهنا كل واحد من دول عايزك تقول هو عنده ايه. ده عنده صداع فهنا ده مستر وو. مستر وو ياخد هاف ولا هاز؟ هاز. عنده ايه ده اللي ماسك كراسه ده؟ صداع. هذا هيدك. الباقيين بقى في الهوم ورك هتعمل ايه؟ ذا بيشنتس المرضى دول عندهم toothaches يبقى هتشوفهم ياخدوا هاف ولا هاز وتكتب المرض. اي انا عندي حمى. الحمى دي اللي هي فيفر يبقى هتشوف هاف ولا هاز ا فيفر. مس راميريز الست دي مفرد تشوفها هاف ولا هاز عندها سور ثروت. سور ثروت التهاب الحلق. انت عندك برد يو شوفها تاخد هاف ولا هاز ا كولد. بيقول اتشو اتشو بيعطس لما حد يعطس اتشو تقول له بلشو اتشو بلشو اتشو بلشو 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 يرحمكم الله بلشو بلشو بلشو. هنا بقى the workers العمال دول جمع شوفهم ياخدوا هاف ولا هاز عندهم ألم في الظهر باكيكس. أولجا مفرد شوفها هاف ولا هاز هاز ألم في المعدة بطنه وجعاه بطنه وجعاه. أولجا هاز ستوميك ايك ده انت هتعمله في الهومورك. طيب هنا عايز مني ايه بقى؟ هنا بيعلمك لو عايز تسأل حد انت عامل ايه بتقول له How are you؟ اكتب بقى How are you؟ كيف حالك؟ انت عامل ايه؟ لو انت تعبان هتقول له Not so good. How are you؟ عامل ايه؟ قول له Not so good. مش كويس. I have اقول له مثلا عندي برد I have a cold. يبقى How are you؟ عامل ايه؟ Not so good. مش كويس. I have a cold. عندي برد. أقول له إيه بقى اللي قال لي I have a cold ده. أقول له That's too bad. يا عيني. That's too bad. جيم عنده toothache. ألم في الأسنان. وسوزن عندها stomachache. ألم في المعدة. بنسأل على جيم. نقول How is Jim? عامل إيه جيم؟ Not so good. مش كويس. He has a toothache. عنده ألم في أسنانه. That's too bad. يا عيني. هنا. How is Susan? Susan عاملة ايه? Not so good. مش كويس. She has a stomachache. عندها ألم في المعدة. That's too bad. يا عيني. هنا بقى بيعلمك انت تعرف تسأل لوحدك. فتقول له How are you? عامل ايه? I have a headache. عندي صداع. That's too bad. طيب هقول له هنا How are you? Not so good. مش كويس. I have a sore tooth. عندي ألم في الأسنان. I have a sore tooth. هقول له That's too bad. عايز أقول له مامتك عاملة إيه? How is your mother?
not so good, مش كويس. She has a sore back, عندها ألم في الظهر. That's too bad. عايزين نسأل على مستر لي عمل إيه؟ نقول how is Mr. Lee? Not so good, مش كويس. He has a backache, عنده ألم في ظهره. That's too bad. Your parents, يعني باباك ومامتك. نسأل عليهم. How are your parents? باباك ومامتك عاملين إيه؟ Not so good, مش كويسين. They have colds. They have colds, عندهم برد. That's too bad. The patients, المرضى. How are the patients? عاملين إيه؟ Not so good, مش كويسين. They have stomach aches, عندهم ألم في المعدة. That's too bad. عايز أقول له وأخوك الصغير عامل إيه؟ How is your little brother? Not so good, مش كويس. He has a sore throat. That's too bad. How is Miss Wood? واحدة اسمها Miss Wood. How is Miss Wood? Not so good, مش كويس. She has a fever, عندها سخونية. That's too bad. يبقى الجزء ده عشان تتعلم تسأل على الناس وترد ازاي. هنا بقى الجزء ده هنتعلم فيه نقول لحد هل عندك. بص كده يا صاحبي، تعالوا قولوا معايا. لو عايزين نقول لحد هل انت عندك عربية، نقول له كده Do you have a car? Do you have a car? هو يجاوب يقول Yes, I have a car. Yes, I have a car. طيب, yes. Do you have a car? No. I have a car. I don't have no. A car. I don't. I don't have a car. بص يا روح قلبي هعلمك تنطقها حلو. أو تقول له Do you have a car? Yes, I have a car. Yes, I have a car. No, I don't have a car. No, I don't have a car. طب يلا أقول له هل عندك إخوات؟ Do you have brothers? Do you have brothers? Yes, I have brothers. Yes, I have brothers. Do you have brothers? No, I don't have brothers. No, I don't have brothers. Do you have brothers? Yes, I have brothers. Do you have brothers? No, I don't have brothers. طيب يا ركان، هنا بقى شباب في النوت بتاعتك بقى هتروح انت ماسك واحده واحده من اللي في المربع دول. اول حاجه هنا brothers and sisters. اسالني قول لي هل عندك brothers and sisters. You have brothers and sisters. مفيش do you have brothers and sisters. هتكتبها في النوت بوك بتاعتك كده وتقراها بقى. Do you have brothers and sisters? ممكن تعمل ده مع مامي، مع حد من اخواتك، تقول له Do you have brothers and sisters? مرة يجاوب يقول Yes, I have yes. brothers. Yes, I have brothers. And sisters. And sister. ومرة تانية No, I don't have brothers. Do you have brothers and sisters? يروح وقال No, I don't have brothers and sisters. No, I don't have brothers and sisters. يبقى دي هنعملها ونجاوب عليها، نعملها مع حد من عندنا من البيت. طيب السؤال الثاني هنلاقي فيه كلمة children، أطفال. هقول له هل عندك أطفال؟ يبقى هنقول إيه يا شباب؟ هل عندك أطفال؟ Do you have children? Do you have children? Yes, I have children. Yes, I have children. Yes, I have children. Do you have a children? No, I don't have children. I don't have children.
طيب السؤال الثالث، pets يعني حيوانات أليفة، pets. يلا نقول له هل عندك حيوانات أليفة؟ Do you have a pet؟ مفيش آية روحي. Do you have pets؟ Do you have pets؟ Yes, I have pets. No, I don't. بعد كده hobbies يعني هوايات، هل عندك هوايات؟ Do you have hobbies? Do you have hobbies? Yes, I have hobbies. Do you have hobbies? No, I don't have hobbies. هل بعد كده هقول له هل عندك وظيفة؟ Do you have a job? No, I don't have a job. هل عندك رياضة مفضلة؟ Do you have a favorite sport? Yes, I have a favorite sport. هل عندك نجم سينما مفضل عندك؟ ممثل أو ممثلة؟ Do you have a favorite movie star? Yes, I have a favorite movie star. Do you have a favorite movie star? No, I don't have a favorite movie star. هل عندك فيلم مفضل في السينما؟ Do you have a favorite movie? Yes, I have a favorite movie. Do you have a favorite movie? No, I don't have a favorite movie. يبقى دي هتكتبها في النوت بوك السؤال وتجاوب عليه مرتين وتعمله مع حد من بيتك. طيب يلا نجربها كده مع بعض الناس. يلا يا جنى. جنى brothers and sisters. Yes, I have a sister. بصي توبي مرة بيس ومرة بنو، يعني do you have brothers and sisters؟ قولي لي yes I have brothers and sisters. Do you have brothers and sisters؟ No I don't have brothers and sisters. ماشي يلا. Do you have brothers and sisters؟ Yes I have brothers and sisters. Do you have brothers and sisters؟ No, I don't have brothers and sisters. يبقى السؤال اهو do you have والاجابه مره yes I have كذا او no I don't have كذا. طيب يلا نجرب اسأليني بقى هل عندك اطفال؟ Do you have children? مفيش آية روحي. Do you have children? Yes, I have children. تاني. سألي تاني. Do you have children? No, I don't have children. يبقى أنتوا هتعملوهم كده مع ماما أو أي حد من البيت، هو يسألك مرة وأنت تجاوب، أنت تسأله مرة وهو يجاوب، كده زي ما عملنا مع إيه؟ أنا وجن. طب يلا نجربها مرة كمان. pets حيوانات أليفة. Do you have pets؟ يلا يا لولي. Do you have pets؟ No. مرة بيس ومرة بنو يا لولو. No.
Do you have pets? Yes, I have. Yes, I have pets. ما تقوليش yes, I have pets. Do you have pets? Yes, I have pets. Do you have pets? No, I haven't. No, I don't have pets. ما أنا كاتبها أهو. No, I don't have pets. طب يلا أسألك عندك هوايات. Do you have hobbies? Yes, I have hobbies. Do you have hobbies? No, I don't have hobbies. No, I don't have a hobby. يلا عبد الله. Do you have a job? أنا بسألك. Do you have a job? Yes, I have a job. Yes, I have a job. Do you have a job? Yes, I have a job. التانية بقى. No. Yes, do you have a job? No, I don't have a job. أيوة كده برافو. فريدة. Do you have a favorite sport? Yes, I have a favorite sport. Do you have a favorite sport? No, I don't have a favorite sport. برافو عليك. طب اسأليني هل عندك a favorite movie star? Do you have a favorite movie star? Yes, I have a favorite movie star. Do you have a favorite movie star? No, I don't have a favorite movie star. فهمنا اللعبة يا شباب؟ هو ده اللي علينا النهاردة. This is the end of our session. مطلوب مننا نقرأ الحاجات اللي أخدناها النهاردة.